بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دی ویڈیو دے آغاز دے وچ میں تہاکوں ہک ݙوہڑا سݨوینداں۔ سرائیکی دے مشہور شاعر ہن، ݙوہڑے دے بادشاہ ہن، پار اروار دے سرائیکی مشہور شاعر سئیں امان اللہ ارشد صاحب۔ او اپݨے ہک ݙوہڑے دے وچ آہدن کہ میݙی روہی سنڄ، تیݙا ٻیلا بر۔ ایں سال تباہیں پھے مارے۔ ہر جھوک فنا، ویران ہاں بھا، ایویں لڳدے پھیرا دیہہ مارے۔ ودے بے گھر تھی تے رلدے ہیں، ساکوں وقت دی گردش دریہہ مارے۔ ݙوہیں مویوں ارشد پاݨی دے، تیکوں چھل مارے، میکوں تریہہ مارے۔ امان اللہ ارشد سئیں بیسیکلی ایں ݙوہڑے دے وچ وسائل دی غیر منصفانہ تقسیم دا ذکر پئے کریندن کہ کہیں کوں وسائل زیادہ ہووݨ دا مسئلہ ہے، کہیں کوں وسائل دی کمی دے باعث مسئلہ ہے۔ میں ویڈیو شروع کرینداں، لیکن ویڈیو شروع کرݨ کنے پہلے ہمیشہ آلی کار اوہا ریکویسٹ کہ اگر پہلی دفعہ یوٹیوب چینل وکھری ڳالھ تے آئے ٻیٹھو، ایکوں سبسکرائب کر گھنو، ساݙی یوٹیوب فیملی دا حصہ بݨ ونڄو۔ میں کوشش کریندا رہ وینداں اچھی اور معیاری ویڈیوز تہاݙی خدمت وچ پیش کراں، اور ایں سلسلے دے وچ میں تہاکوں یقین ݙیوینداں کہ تہاکوں کݙہیں مایوسی نہ تھیسی۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ ویڈیو شروع کریندے ہیں۔ ہر انسان دی کوشش ہوندی ہے اپݨی زندگی کوں محفوظ بݨاوݨ واسطے او اپݨے سارے وسائل لا ݙیندے۔ اللہ معاف کرے، کہیں کوں تکلیف تھیندی ہے، کوئی مرض لاحق تھی ویندے، او اپݨے پلاٹ، زمیناں، مال، زیور، ہر چیز ویچ ݙیندے تاکہ او بیماری دا علاج تھی سکے اور اوندی زندگی جیڑھی ہے او محفوظ تھی ونڄے۔ اوندے علاوہ اگر اوندی زندگی آسان نہیں پئی گزردی، وسائل کائنی، روزی روٹی دی تنگی ہے، مشکلات ہن، پریشانیاں ہن، ولا وی او شودا جتن کر کراہیں، کجھ نہ کجھ وسائل لا کراہیں سوچیندے کہ میں بہتر زندگی دے واسطے کجھ نہ کجھ کر گھناں۔ ہیں سلسلے دے وچ ہک المناک حادثہ پچھلے ݙینہہ پیش آئے۔ پاکستان دے مختلف علاقیاں دے شہراں دے وچوں نوجوان جیڑھے شودے ملکی صورتحال کنے مایوس ہن، وسائل دی غیر منصفانہ تقسیم کنے پریشان ہن اور انہیں کوں امید کوئی نہیں نظردی پئی ہوندی، او اپݨے والدین کوں، اپݨے رشتہ داریں کوں، اپݨے دوستیں کوں تنگ کر کراہیں 20، 25 لکھ روپیہ ڳول کراہیں ایجنٹیں کوں ݙیندن اور غیر قانونی سفر کر کے، تاکہ اساں یورپی ممالک وچ ونڄ کراہیں بہتر روزگار کروں اور ساݙی زندگی بہتر تھی ونڄے۔ لیکن کوئی پتہ کائنی ہوندا کہ پیسے ݙے کراہیں اساں موت خرید کریندے پیوں۔ او جیویں سمندر دے وچ لاچارگی دی موت بیچارے مر ڳئن، او ہݨ پوری دنیا دے سامݨے آ چکے۔ ہر گھر دے وچ ماتم ہے، بلکہ پورا ملک سوگ دے وچ ہے۔ اللہ تبارک و تعالیٰ ایسے سانحات کہیں کوں نہ ݙیوے اور ہر کہیں کوں محفوظ رکھے۔ بہتر مستقبل اور بہتر زندگی دی ڳول، اے ہر آدمی دا مسئلہ ہے۔ انہاں دے اتے کوئی ݙوہ کائنی، کیونکہ جیڑھے ویلے ملکی حالات کوں ݙیہدوں، اتھاں منظر ݙیہدوں، نہ کوئی قانون ہے، نہ انصاف ہے، نہ تحفظ ہے، نہ روزگار ہے۔ بیچارے نوجوان کیا کرن؟ اگر انہیں کوں تھوڑا جہاں وی شائبہ ہووے کہ جیڑھی زندگی کوں سوہݨا بݨاوݨ واسطے اساں اے سب کجھ کریندے پیوں، ایہا زندگی ہی نہ رہسی، تے یقیناً او اے کم نہ کرن۔ لیکن سنہرے خواب ݙکھاوݨ والے لوگ بڑے ظالم تھیندن۔ او شیشے دے وچ اتار گھندن، پیسے وی گھن گھندن اور انہیں دیاں زندگیاں وی داء دے اتے لا ݙیندن۔ اور جیڑھے ویلے کوئی اوکھی پیش آوے، انہیں کوں انہیں دے حال دے اتے چھوڑ کراہیں بھڄ ویندن اور او بیچارے سمندر دے وچ رل ویندن، ڳل ویندن۔ ݙوہیں مویوں ارشد پاݨی دے، تیکوں چھل مارے، میکوں تریہہ مارے۔ اے ہا تریہہ دا حال، اے ہا وسائل دی کمی دا حال۔ ہݨ آ ونڄو جیڑھے چھل نال پئے مردن، یعنی جنہیں کنوں وسائل زیادہ ہن، او کیویں پئے مردن۔ اے ڳالھ ہے 1912 دی، یعنی 111 سال پہلے دی۔ ہک جہاز بݨایا ڳیا، سمندری جہاز، جیندے بݨاوݨ والیاں دا دعویٰ ہا کہ نعوذ باللہ، نعوذ باللہ، نعوذ باللہ، اینکوں خدا وی ڈبووݨ چاہے تے اینکوں نہیں ڈبویا ونڄ سڳدا۔ او اوں ویلے the technology دے لحاظ نال ہک جدید ترین اور مکمل محفوظ جہاز ہا۔ اپݨے سفر دے پہلے ݙینہہ برفانی تودے دے نال ٹکراوݨ دی وجہ آدھی آدھ تھی کریں سمندر دے وچ ٻݙ ڳئے اور 1500 اموات تھیاں ہن۔ سمندری حادثات دی تاریخ دا سب کنے وݙا سانحہ۔ او سمندر برد تھی ڳئے۔ ہک آدمی جیڑھا پائلٹ ہا، فضائی سفر کریندا ہا، جہاز چلیندا ہا، اونکوں اے شوق پیدا تھیا کہ میں ہک کمپنی کھولاں جیندے نال سمندر دے وچ سفر کرواواں لوگاں کوں۔ اور مختلف لوگاں کوں اے شوق رہ ڳیا کہ ٹائیٹینک جہاں وݙا جہاز جو سمندر دے وچ غرق تھی ڳئے، اونکوں ݙیکھݨا چاہیدا ہے، اوندے ملبے دا جائزہ گھنݨا چاہیدا ہے۔ ہیں سلسلے دے وچ او بندہ ہک آبدوز سیٹ کرویندے، جیندا کرایہ 2.5 لکھ ڈالر مقرر کریندے۔ میں تہاکوں گھن ڄلساں سمندر دے وچ 3500، 4000 تلے گہرائی دے وچ جیڑھا ٹائیٹینک دا ملبہ پئے، او تہاکوں ݙکھلیساں، تساں میݙے نال سفر کرو۔ او چھوٹی جئی آبدوز تیار تھی ویندی ہے، اوندے تے مختلف تجربات وی تھیندن۔ کجھ ماہرین آہدن کہ اے غیر محفوظ ہے، لیکن بݨاوݨ والا آہدے کہ اے انتہائی محفوظ ہے۔ ہݨ پاکستان دے شہزادہ داؤد اور اوندا بیٹا سلمان داؤد 5 لکھ ڈالر، یعنی کہ پاکستانی 15 کروڑ روپے کرایہ بھر کریں ہیں سفر دے اتے ویندن کہ اساں وی ٹائیٹینک کوں ݙیکھݨا ہے۔ او آبدوز سمندر دے وچ ویندی ہے۔ 1 گھنٹہ 45 منٹ دے بعد تقریباً انہیں دا بیرونی دنیا دے نال رابطہ منقطع تھی ویندا ہے۔ انہیں دے کولوں 80 گھنٹے دے زندہ رہݨ دے اسباب ہن، جیندے وچ آکسیجن ہے، کھاوݨ پیوݨ ہے، سارا کجھ ہے۔ لیکن ہی ویلے جمعرات شام 4 وڄے پاکستانی وقت دے مطابق او اسباب ختم تھی چکن۔ ہوائی جہاز، روبوٹ، جدید ترین مشینری، مختلف کمپنیاں کوشش کریندیاں پئن کہ اوں آبدوز تک پہنچا ونڄ سڳے اور انہیں پنج انسانیں کوں بچایا ونڄ سڳے، جیڑھے موت دے ایں سفر دے مسافر ہن۔ گو کہ انہیں دے زندہ رہݨ the chance 1% رہ ڳئے، لیکن میں ولا وی دعا گو ہاں کہ او پنج انسان زندہ سلامت ریکور تھی آون۔ ہݨ میں ولا اتھائیں امان اللہ ارشد سئیں دے ݙوہڑے دا اوہو مصرع آکھساں کہ ݙوہیں مویوں ارشد پاݨی دے، تیکوں چھل مارے، میکوں تریہہ مارے۔ او شودے وسائل دی کمی دی وجہ مر ڳئن، اے شودے وسائل دی زیادتی دی وجہ مر ڳئن۔ دنیا جہان ایݙے اوݙے تھی سڳدے، میݙے آقا دا فرمان جیڑھا ہے او غلط ثابت نہیں تھی سڳدا۔ انہیں دے فرمان ہے کہ ہر امت دے واسطے ہک آزمائش ہوندی ہے، میݙی امت واسطے آزمائش ہے جیڑھا او مال ہے۔ مال یعنی کہ دولت۔ ݙونہائیں پاسوں پیسہ مسئلہ ہے۔ ہک بیچارے سمندر دی خوراک بݨ ڳئن، ایں وجہ واسطے کہ انہاں دے کولوں پیسہ تھوڑا ہا، او زیادہ ڳولݨ چاہندے ہن۔ ٻی پاسوں بندیاں کولوں پیسہ درے ہا، زیادہ ہا، او خرچ کر کریں ہک سیر اپݨے ڄاݨ اچ کرݨ ڳئن اور سمندر دی مچھلیں دی شاید خوراک بݨ ونڄن۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں تے ولا ملسوں، فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔